तेरी शरण में आके मैं धन्य हो गया, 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 तेरी शरण में आके मैं धन्य हो गया। जन्मों की प्यास थी जो, जन्मों की प्यास थी जो, जन्मों की प्यास थी जो, जन्मों की प्यास थी जो संपन्न हो गया, तेरी शरण में आके मैं धन्य हो गया, तेरी शरण में आके मैं धन्य हो गया। कितने मिले अमीर यहाँ, कितने गरीब हो, कितने मिले अमीर यहाँ, कितने गरीब हो, कितने मिले अमीर यहाँ, कितने गरीब हो, कितने मिले अमीर यहाँ, कितने गरीब, पर आप मिल गए तो, हाँ पर आप मिल गए तो धनवान हो गया, तेरी शरण में आके मैं धन्य हो गया, तेरी शरण में आके मैं धन्य हो गया। दुख में तड़प रहा था प्रभु, मुद्दतों से मैं हो, दुख में तड़प रहा था प्रभु, मुद्दतों से मैं, हाँ दुख में तड़प रहा था प्रभु, मुद्दतों से मैं हो, दुख में तड़प रहा था प्रभु, मुद्दतों से मैं, एक आपका सहारा, एक आपका सहारा, हाँ एक आपका सहारा, एक आपका सहारा, साकार हो गया, तेरे शरण में आके मैं धन्य हो गया, तेरी शरण में आके मैं धन्य हो गया। करना कभी न दूर प्रभु, चरणों से आ, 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 चरणों के ही सहारे, चरणों के ही सहारे, हाँ चरणों के ही सहारे, चरणों। शरण में आके मैं धन्य हो गया। तेरे शरण में आके मैं धन्य हो गया। जन्मों की प्यास थी जो, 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 संपन्न हो गया। तेरे शरण में आके मैं धन्य हो गया। तेरे शरण में आके मैं धन्य हो गया। जय जय राधा रमण प्यारो राधा रमण, जय जय राधा रमण प्यारो राधा रमण, ओ जय जय राधा रमण प्यारो राधा रमण, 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 ओ जय जय राधा रमण प्यारो राधा रमण, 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 ओ जय जय राधा रमण प्यारो राधा रमण, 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 ओ जय जय राधा रमण प्यारो राधा रमण, जय जय राधा रमण प्यारो राधा रमण। श्री राधा रमण लाल की जय। ओम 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 ओम। बोलो वृंदावन बिहारी लाल की जय, सद्गुरुदेव भगवान की जय, गोपाल दामोदर दीन दयाल दुख भंजन पूरन कृपा। ओम कृष्णाय वासुदेवाय, ओम कृष्णाय वासुदेवाय, देवकी नंदनाय च, देवकी नंदनाय च, नंदगोपकुमाराय, नंदगोपकुमाराय, गोविंदाय नमो नमः, गोविंदाय नमो नमः। हरे कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे, कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे राम हरे राम हरे राम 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 हरे हरे, राम राम हरे हरे। श्री राम जय जय राम, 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 श्री राम जय जय राम। जय श्री कृष्ण, जय श्री कृष्ण। दया करो दया करो, नानक गुण गावे, मिठा लगे तेरा भाणा जी भाणा, मिठा लगे तेरा भाणा। दया करो दया करो, नानक गुण गावे, मिठा लगे तेरा भाणा भाणा, मिठा लगे तेरा भाणा। दया करो दया करो, नानक गुण गावे मिठा लगे तेरा भाणा जी भाणा। मिठा लगे तेरा भाणा जी भाणा। मिठा लगे तेरा भाणा। जब कछ नासियो तब क्या करता, जब कछ नासियो तब क्या करता, जब कछ नासियो तब क्या करता, जब कछ नासियो तब क्या करता। कवन करम कर आया, कवन करम कर आया। अपना खेल आप कर देखे, अपना खेल आप कर देखे। ठाकुर रचन रचाया, ठाकुर रचन रचाया, ठाकुर रचन रचाया, ठाकुर रचन रचाया। दया करो दया करो, नानक गुण गावे मिठा लगे तेरा भाणा जी भाणा। मिठा लगे तेरा भाणा जी भाणा। मिठा लगे तेरा भाणा। मेरे राम राय, मेरे राम राय, मेरे राम राय, मेरे राम राय। मुझ ते कछु न होई, मुझ ते कछु न होई। आपे करता आप कराए, आपे करता आप करावे। सर्ब निरंतर सोई, सर्ब निरंतर सोई, सर्ब निरंतर सोई, सर्ब निरंतर सोई। दया करो दया करो, नानक गुण गावे मिठा लगे तेरा भाणा भाणा। मिठा लगे तेरा भाणा जी भाणा। मिठा लगे तेरा भाणा। दया करो दया करो, नानक गुण गावे मिठा लगे तेरा भाणा जी भाणा। मिठा लगे तेरा भाणा। اهڙي ڪرپا ڪر. ڀڳوان جي ڀاڻي ۾ راضي رهڻ ڏاڍي ڪٺن ڳالهه آ ساڌ سنگت جي چوڻ ته ڏاڍو سرل آ ها نه اسان چئي وتوسي توهان ٻڌي وتو پر ان ڀاڻي کي مڃڻ ڏاڍو ڪٺن آ سک سک هجي پنهنجي من جي ڳالهه ٿئي ته پوء بڙيا آهي. پر ڪاٿي اگر من کان وپريت ڳالهه ٿي ويندي آ، اسان ڪجهه ٻيو سوچيو هجي سي ۽ ٻيو ٿي ويو ته پوء ان ڀاڻي ۾ اسان نه رهي سگهندا آهيون. اهو ڀاڻو اسان کي مٺو نه لڳندو آ. تڏهن ستگرن پرارٿنا ڪئي آ ڪي تنهنجو ڀاڻو مون کي مٺو لڳي اهڙي ڪرپا ڪر. راضي رهان مان ان ۾ جنهن ۾ تنهنجي رضا آهي، جنهن ۾ تنهنجي مرضي آ. هڪ بار هڪڙو غريب سيوڪ ڏاڍو نرڌن هو هڪڙي ڪراني جي دڪان تي ويو. سچي گهٽنا ڌيان ڏجو ڀائي. ڪراني جي دڪان تي ويو ۽ ڪجهه پئسا ڏئي ڪري دڪاندار کي چوڻ لڳو ڀئيا ان جو مون کي اٽو ڏيو. سيڌو سامان جيڪو ٿيندو آهي نه ڀائي وٺڻ ويو ڪجهه پئسا ئي هيا هن وٽ. روٽي جنهن سان ٺهندي آهي ڦلڪا ٺهندا آهن اهو اٽو مون کي ڏيو. دڪاندار اهي پئسا ڏٺا چيائين ڀائي معاف ڪجان پر مان توکان پڇان ٿو توهان گهر ۾ گهڻا ماڻهو آهيو؟ چيائين اسان ٻه ڄڻا آهيون مان ۽ منهنجي گهر واري. چيائين پوء ايتري پئسي ۾ ته هڪ ماڻهو جو به اٽو نه ايندو. هڪ ماڻهو جو به پيٽ نه ڀرجندو. هن ۾ ٺهندا ئي گهڻا ٻه وڌ ۾ وڌ ٽي ڦلڪا جيڪي تون پئسا ٿو ڏين. چئو هري رام. ته دڪاندار پنهنجي ئي اکشا سان سيوا ڀاو سان ان ۾ وڌيڪ وجهڻ لڳو اٽو. ته هن منع ڪيو چيو نه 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 ڀئيا جيترو ٿئي ٿو واجب آ اوترو ئي ڏجان. منع ڪيو دڪاندار به نه وڌو. کڻ ڀئيا هي تنهنجي ٽن ڦلڪن جو اٽو ٿيندو وڌ ۾ وڌ. چئو هري رام. او جيڪو آيو ويچارو سيوڪ اهو به چوڻ لڳو ڪي ها بس ڪوئي ڳالهه ناهي جيترا به ڦلڪا ٺهن ڀڳوان جو ڀاڻو اهو ئي هوندو ڀڳوان کي اڄ ايترو ئي ڏيڻو هوندو ڪوئي ڳالهه ناهي. دڪاندار حيران ٿيو ڀائي ڪمال جي ڳالهه آ ڏاڍا شرڌالو ڏٺا آهن پر اهڙا نه ڏٺا آهن هي مان سامهون کان ان کي ڏيان ٿو پر هي وٺي ڪونه ٿو. گهر ويو ۽ باقاعده ان جا ٽيئي ڦلڪا ٺهيا. چئو هري رام. ايتري ۾ ان سيوڪ جو نالو به ڪٿا ۾ آيو آهي ڀائي شينهان. گرو نانڪ ديو صاحب جن جي زماني جي گهٽنا اٿو ڀائي انهن جي سمي جي. ڀائي شينهان ان جو نالو هيو. ايتري ۾ انهي دڪاندار وٽ جيڪي ڪراني جي دڪان هئي اتي هڪڙو ساڌو مهاتما آيا ۽ چوڻ لڳا اري ڀئيا ڀائي شينهان جو گهر ڪهڙي پاسي آ اسان کي ٻڌايو ته. دڪاندار چوڻ لڳو سائين اي هن پاسي گهر اٿوس هن جو هاڻي ته آيو دڪان تي سامان وٺي ويو آ هن ئي پاسي گهر اٿو توهان کي ڪهڙو ڪم آ ان سان. تڏهن ان سنت چيو ڪي مون کي ڏاڍي بک لڳي آ اسان راهگير آهيون وڃون ٿا ياترا تي ته ڪنهن ٻڌايو ڪي ستگرن جو پيارو سيوڪ اتي رهندو آ ته سوچيوسين ان سان ملاقات ٿي ويندي ۽ ڪجهه ڀڄن ته ڪجهه ڀوڄن به ٿي ويندو. چئو هري رام. اسان ٻڌيو آ ڏاڍي سيوا ڪندو آ. دڪاندار کي ڏاڍو آشچريه لڳو ڪي پهريون ئي اهي گهڻا ماڻهو گهر ۾ ٻه ڄڻا ۽ روٽي هڪ جي لاء به پوري ڪونهي ۽ هي مهاتما الڳ پهچي ويا آهن. ۽ دڪاندار به ڏسڻ لڳو ڪي هاڻي ڏسون ٿا ڀائي سيوڪ ڇا ٿو ڪري. پاڻ وٺي ويو دڪاندار ان سنت کي. جيئن ئي در جي ٻاهر پهتا ان جي ڪٽيا جي ٻاهر ته اندر آواز پئي اچي. ڪهڙي آواز خبر اٿو؟ ٽي ڦلڪا ٺهيا آهن ته گهر واري ٻئي ڀڳت هيا ڀڳوان جا سيوڪ هيا ستگرن جا. ٻئي هڪ ٻئي کي چون پيا ٻه تون کائجان هڪ مان کائيندم. گهر واري چئي نه نه سوامي ٻه توهان کائجو هڪ مان کائيندم. دڪاندار سوچڻ لڳو ڪي هاڻي ڏسون ٿا ڀائي هي سنت جيئن ئي هنن جي گهر ويندو هاڻي سنت جي ڪيئن سيوا ڪندا. دروازو کٽکٽايو سنتن. چئو هري رام. اندر انهن جو اهو ئي جهڳڙو پيو هلي ڀئي تون ٻه کاء تون ٻه کاء نه مان هڪ ئي کائيندم. سنتن جيئن ئي دروازو کوليو ڀائي شينهان ٻاهر آيو، سنتن جي چرڻن ۾ پرڻام ڪيو، جي بابا ڪهڙي سيوا ڪيون؟ سنتن چيو، ڏاڍي بک لڳي آ، توهان وٽ ڪجهه کائڻ لاء ملندو؟ اري ايڏو خوش ٿي ويا، چيو هاڻي جهڳڙا ئي ختم ٿي ويا، هڪ ڪم ڪر ٽئي روٽي جيڪي آ سنت کي ڏي. چئو هري رام. ٽئي ڦلڪا سنت کي کاراء. گهر واري به اهڙي ڀڳت آ، اهو به ترنت ٿالهي پروسي آئي، ٽئي ڦلڪا پچائي ڪري ۽ سنتن کي ڏنا. چئو رام. غضب! اهو نظارو ڏسي ڪري اهو جيڪو دڪاندار هيو ان جي اکين ۾ آنسو ڀرجي آيا. اچي ڪري چوڻ لڳو، ڀائي ڪمال آ توهان جي سيوا ايڏي مهان. اهو چوڻ لڳا، سڀ اسان جي گروء جي ڪرپا آهي، سڀ پرڀوء جي ڪرپا آهي، اهي ڪرائين ٿا بس. اري توهان ڇا کائيندؤ؟ چيائين، بس اسان پرڀوء جي رضا ۾ راضي آهيون، پرڀو پاڻ ئي اسان جي ويوسٿا ڪندو، حالي ته هي سنت ڀوڄن ڪن. چئو هري رام. اهو درشيه ڏسي ان دڪاندار جو جيون بدلجي ويو. اهي دڪاندار خبر اٿو ڪير هيا؟ ڀائي لهڻا جي. چئو هري رام. ۽ ڀائي لهڻا جي اڳتي هلي ڪير بڻجي آ؟ گرو انگد ديو صاحب جن. سوچو ڪاٿون ڪاٿون ڀڳوان ڀڳت کي جوڙي ڇڏيندا آهن، پنهنجي سنت کي ڀڳتي سان جوڙيندا آهن. هڪڙي درشيه سان انهن جو جيون ايڏو بدلجي ويو ڪي ان دڪاندار ڀائي لهڻا جي چيو پيارا تون ايڏي گروء جي مهما ٿو ڪرين مون کي پنهنجي گروء جا درشن ڪرائجان. پوء ڪيئن ڪيئن پوء ستگرن جي در تي اهي پهتا، پوء ته انهن جيون ڀر اهڙي ڀڳتي ڪئي، اهڙي ڀڳتي ڪئي ڪي اهي رڱجي ويا. اڳتي هلي ڪري گرو گادي ستگرن انهن کي ڏني. چئو هري رام. ته پريڪٽيڪل جيون ۾ اسان اهو پنهنجو جيڪو ڀڄن آ، پنهنجي جيڪي ڀڳتي آ، ستگرن جا جيڪي وچن آهن، اهي اگر اپنايون ته اسان کي ڪوئي جيڪي ملندا آهن نه ماڻهو، ڀڳت جي جيون ۾ اگر ڪوئي. ماڻهو اچي ڪري ان جا درشن به ڪري، ان جي دنچريا به ڏسي ته اهو ڀڳتي سان جڙجي سگهندو آهي. چئو هري رام، هري ڪرشن، شري ڪرشن گووند. هي ناٿ نارائڻ واسوديو. شري ڪرشن گووند. هري مراري هي ناٿ نارائڻ واسوديو. ته ڀڳتي اسان جي جيون ۾ هجي. ستگرن جا جيڪي وچن اسان کي ملن ٿا، سنتن جا، ڀڳتن جا، ڀڳوان جا جيڪي وچن اسان ٻڌون ٿا، انهن مان هڪ به وچن اسان پڪڙي وٺون ۽ ان تي عمل ڪيون ته اسان جو جيون روپي جيڪو ٻيڙو آ، اهو پار پئجي ويندو. چئو هري رام. پنهنجي ٻارن کي به اسان ڀڳوان جي. ڪٿا ڪيرتن ڀڳتي سان جوڙيون. چئو هري رام. ڪلهه توهان کي ٻڌايو سي نه ڀائي اسان جا نٿاني پريوار ڏسو جن اڄ سيوا ڪئي آ سنگت جي پرساد جي انهن جا ٻار آيا آهن سڀ ها هي ٻاهر وڃن ٿا پڙهائي ڪرڻ جي لاء ڀڳوان انهن کي سڦلتا ڏي ۽ توهان به خوب انهن جي لاء ارداس ڪجو، پرارٿنا ڪجو پرڀو ڪرپا ڪن ۽ ڀڳتي به ملي گڏوگڏ سيوا به ملي پرڀوء جي بندگي ملي اهي به ارداس ڪجو ڀائي. چئو هري رام شري ڪرشن گووند. هري مراري هي ناٿ نارائڻ واسوديو. شري ڪرشن گووند. هري مراري. هي ناٿ نارائڻ واسوديو. شري ڪرشن گووند. هري مراري هي ناٿ نارائڻ واسوديو. ڇو جو ڀڳوان جي ڀڄن ۾ جيڪو آنند آ اهو وري آنند ٻي ڪهڙي به شيء ۾ ڪونهي ڀائي. تڏهن ڪبير صاحب مهاراج پنهنجي واڻي ۾ ڳائن ٿا نه. هو من لاڳو ميرو يار فقيري ۾، من لاڳو ميرو يار فقيري ۾. ها من لاڳو ميرو يار فقيري ۾، من لاڳو ميرو يار فقيري ۾. هو جو سک پايو رام ڀڄن ۾. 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 ها سو سک ناهي اميري ۾. من لاڳو ميرو يار فقيري ۾. من لاڳو ميرو يار فقيري ۾. من لاڳو ميرو يار فقيري ۾. ها من لاڳو ميرو يار فقيري ۾. او جو سک پايو رام ڀڄن ۾. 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 اوهو سو سک ناهي اميري ۾. من لاڳو ميرو يار فقيري ۾. او من لاڳو ميرو يار فقيري هري بول. ۾. من لاڳو ميرو يار فقيري ۾. او من لاڳو ميرو يار فقيري ۾. ڀلا برا سڀ ڪا سن ليجي. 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 ڪر گذران غريبي ۾، من لاڳو ميرو يار فقيري ۾. ها من لاڳو ميرو يار فقيري ۾. او من لاڳو ميرو يار فقيري ۾. ها من لاڳو ميرو يار فقيري ۾. آخر يي تن خاڪ مليگا. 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 ڪاهي ڦرت مغروري ۾، هو ڪاهي ڦرت مغروري ۾. من لاڳو ميرو يار فقيري ۾. ها من لاڳو ميرو يار فقيري ۾. او من لاڳو ميرو يار فقيري ۾. من لاڳو ميرو يار فقيري ۾. جو سک پايو رام ڀجن ۾. جو سک پايو رام ڀجن ۾. او سو سک ناهي اميري ۾، من لاڳو ميرو يار فقيري ۾. او من لاڳو ميرو يار فقيري ۾. ڪهت ڪبير سنو ڀائي ساڌو. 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 او صاحب ملي صبوري ۾، ها صاحب ملي صبوري ۾. من لاڳو ميرو يار فقيري ۾. ها من لاڳو ميرو يار فقيري ۾. او من لاڳو ميرو يار فقيري ۾. ها من لاڳو ميرو رام فقيري ۾. هو جو سک پايو رام ڀجن ۾. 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 پياري سو سک ناهي اميري ۾، من لاڳو ميرو يار فقيري ۾. او من لاڳو ميرو يار فقيري ۾. ها من لاڳو ميرو يار فقيري ۾. او من لاڳو ميرو يار فقيري ۾. من لاڳو ميرو يار فقيري ۾. او من لاڳو ميرو يار فقيري ۾. او من لاڳو ميرو يار فقيري ۾. او من لاڳو ميرو يار فقيري ۾. هي راڌي راڌي گووند گووند راڌي. او راڌي راڌي گووند گووند راڌي. راڌي راڌي گووند گووند راڌي. او راڌي راڌي گووند گووند راڌي. گووند راڌي گوپال راڌي. ها گووند راڌي گوپال راڌي. گووند راڌي گوپال راڌي. ها گووند راڌي گوپال راڌي. راڌي راڌي گووند گووند راڌي. راڌي راڌي گووند گووند راڌي. راڌي راڌي گووند گووند او راڌي. جئي جئي راڌي راڌي گووند گووند راڌي. جئي راڌي راڌي گووند گووند راڌي. جئي جئي راڌي راڌي گووند گووند راڌي. هري ڪرشنا هري ڪرشنا ڪرشنا ڪرشنا. वृंदावन बिहारी लाल की जय। श्याम सुंदर भगवान की जय। जगत गुरु श्री चंद्र भगवान की जय। ओम शांति। ओम ओम ॐ भूर्भुवस्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो नः प्रचोदयात्। ॐ शांति शांति शांति। ओम गुरु श्री जगदम्बे मैया की जय। धर्म की जय हो, अधर्म का विनाश हो, प्राणियों में सद्भावना हो, विश्व का कल्याण हो। हर हर महादेव। जो बोले सो तरे। जगत गुरु श्री चंद्र हरे। साध संगत जी, सुभाणे एकादशी अथव भाई, एकादशी जो जरूर जरूर पालन कजो, लाभ वठिजो भक्ति सत्संग कीर्तन जो। कुकरेजा परिवार जे तरफों श्री नंदलाल कुकरेजा परिवार जे तरफों एकादशी जी सेवा थी रही आहे। सुभाणे रात जो 9 खां 11 बजे ताणी सत्संग भक्ति जो भी लाभ वठिजो। ऐं हिकिड़ी आशीर्वाद नथानी परिवार खे ॾियो, खूब प्रभुअ जी कृपा रहे। संगत जी दरबार जी हिननि सेवा कई आहे, प्रभु परमात्मा खूब खूब भक्ति सेवा जो दान ॾियनि ऐं प्रसाद बि स्वीकार कयो साध संगत जी। ॿियो कुझु बसि। बोलो वृंदावन बिहारी लाल की जय, अन्नपूर्णा माता की जय। आयो लाल सबई चओ झूलेलाल। भजन ॻाए, हा हिकिड़ो भजन विदाईअ वारो तव्हांखे गोविंदास ॿुधाईंदा कालीती में। Major minor. ना पूजा का थाल सावरे, ना अक्षत ना चंदन है, मौन खड़ा हथ जोड़ निहारूं, अंतर मन हर वंदन है। श्रद्धा सुमन नीराखों का, प्रभु तुम ये स्वीकार करो, शाम हमारी पूजा अर्चन, कृपा कर स्वीकार करो, शाम हमारी पूजा अर्चन, कृपा कर स्वीकार करो, ओ शाम हमारी पूजा अर्चन, कृपा कर स्वीकार करो, शाम हमारी पूजा। मन मंदिर में ठाकुर बस जा, दर्शन पाऊं जी भर के। मन मंदिर में ठाकुर बस जा, पाऊं जी भर के। कर ले अरज कबूल सावरे, जाना ना मुझको तज के। कर ले अरज कबूल सावरे, जाना ना मुझको। को तज के। नित तेरा गुणगान करूं मैं, सपनों को साकार करूं। शाम हमारी पूजा अर्चन, कृपा कर स्वीकार करो। शाम हमारी पूजा अर्चन, कृपा कर स्वीकार करो। भगवन मेरे दर पे तेरे आए हैं, उद्धार करो। शाम हमारी पूजा अर्चन, कृपा कर स्वीकार करो। हो शाम हमारी पूजा अर्चन। बोलो वृंदावन बिहारी लाल की जय।